تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 278. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده، حسنعلی دفتری، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 278 تکنوازان.